شري رام جئي رام جئي جئي رام شري رام جئي رام جئي جئي رام شري رام جئي رام جئي جئي رام. ايشور جي ملڻ جو رستو. پياري ساڌ سنگت، پرماتما ديو وار وار اها ڳالهه پيو چوي ته مان ستگرن جي مک ۾ ويٺو آهيان. مان ستگرن جي هردي ۾ ويٺو آهيان، مان سنت جي رڳ رڳ ۾ ويٺو آهيان. توهين ستگرن جو سنگ ڪريو، ستگرن جي نڪٽ ويهو، ستگرن جا وچن ٻڌو، ستگرن جي آگيا ٻڌو. ستگرن جي آگيا مڃي پنهنجا دکڙا مٽايو. جيئن ستگرو منهنجي ملڻ جو رستو ٻڌائين، تيئن مون کي ڌيايو. ڀڳوان پيو چوي ته منهنجي ملڻ جا رستا ۽ رمزون ستگرو ڄاڻندا آهن، ڇو جو مان ته آهيان نراڪار، مون کي ڪير به نه ڏسي سگهندو آهي. مان ته گيان ماتر آهيان، مون کي ڪير به نه ڄاڻي سگهندو آهي. پر گيان ۽ درشن جو يڪتيون مون ستگرن کي ٻڌايون آهن. توهين رڳو هنن ۾ شرڌا رکو، ستگرن ۾ اعتبار رکو، روز ست سنگ ۾ وڃي ويهو ۽ ستگرن جي وچنن کي مڃيندا اچو. پوء مان نراڪار ساڪار روپ ۾ اچي توهان جي سامهون بيهندس. نرگڻ ٿي سرگڻ ۾ توهان جا سڀ ڪارج راس اچي ڪندس. توهين رڳو ستگرن سان پريم رکو، هنن جي آگيا مڃو، هنن جي اڳيان ادب رکو، هنن جو ڊپ رکو، ستگرن اڳيان ڪڏهن به هٺ ۽ ضد نه ڪريو، نڪي هنن سان واد وواد ڪريو. بلڪل ٻالا ڀولا ٿي ويو، پنهنجي من کي ماري ڇڏيو، اڻ ڄاڻ ٻالڪ ٿيو، جيئن ستگرو چوين تيئن ست وچن ڪريو. پوء ڏسندا ته مان توهان جي هردي ۾ اچي وهندس ۽ توهان جون سڀ آشائون پوريون ڪندس. توهان کان ٻاهر ڪونه ويندس. کڻي مان سڀني جو روپ آهيان، کڻي مان سڀني جي آتما آهيان. سڀني جو پنهنجو پاڻ آهيان، پر مان ڀڳتي تي پرسن ٿيندو آهيان. متان چئو ته مان ڀڳوان آهيان، مان برهم آهيان، ائين چوڻ سان توهان جي اندر ۾ اهنڪار اچي ويندو، ڇو جو توهان جو شرير آهي پرڇن ۽ ننڍو، جي وڏا ٿي وهندا ته ٻين کي پيا ستائيندا ۽ منصور وانگر ٿي ويندا. منصور هميشه چوندو هو، انا الحق انا الحق جي مان برهم آهيان، جيڪي وڏا وڏا آچاريا هئا تن منصور کي چيو، اي منصور! تون برابر برهم آهين، پر تون هي گيان اندر ۾ رک، ڇو ته جيڪڏهن تون ائين چوندين ته ٻيا ماڻهو به ائين چوندا ۽ پوء نيتي مريادا هلي ويندي. ماڻهن جو پرماتما مان ڊپ ۽ ڊاء هليو ويندو. پر منصور هڪ به نه مڃي. نيٺ هن وقت جي بادشاهه هڪ ميٽنگ ڪوٺائي مهاتمائن کان پڇيو ته ڇا ڪجي؟ مهاتمائن چيو ته منصور آهي ته ٺيڪ پر هن کي ائين چوڻ نه کپي. کڻي پرماتما سڀني ۾ وياپڪ آهي پر انسان جيستائين شرير جي روپ ۾ آهي تيستائين شيوا ڀاء رکندو اچي. پر جيئن منصور باز نه ٿو اچي تنهن ڪري وچ بازار ۾ هن کي سولي تي لٽڪايو وڃي. شري رامچندر هڪ ڏياڙي هنومان کان پڇيو، هنومان تون اسان کي ڇا ٿو ڄاڻين؟ هنومان هٿ ٻڌي چيو، مهاراج! ڪرپا ڪري گستاخي معاف ڪجو. آتما ڪرڪي مان توهان جو روپ آهيان. پر شرير ڀاء ڪرڪي مان توهان جو داس آهيان. مان توهان جو ڀڳت آهيان. شري رامچندر اتر ٻڌي اتي پرسن ٿي هنومان کي چوڻ لڳا، هنومان! پاتي ته تو پاتي، ڄاتي ته تو ڄاتي. جيستائين شرير آهي، تيستائين شيوا ڪجي. بندو ته بندگي ڪر. بندو هميشه ڀڳوان کي پنهنجو سرتاج سمجهي. پنهنجي اکين جو نور سمجهي هميشه ڀڳوان جي سنمک نمندو رهي. اهو آهي بندي جو ڌرم. ائين اسين به هميشه پرڀو جي درٻار ۾ نمون، گرن کي وينتي ڪري چئون، هي سوامي! من تي اعتبار ته اصل ڪونهي. تنهن ڪري من تي موچڙو هڻو جيئن اسين چترائي ڇڏيون. سٺي رستي تي هلون. هميشه ڪرپا جي نظر وجهندا اچو. هي ساڌ سنگت! ڀڳوان پيو چوي، کڻي مان آهيان سڀني جو سروپ ۽ سڀني جي آتما پر توهان منهنجو ڊپ رکو، ڇو ته مان آهيان نياءڪاري. جڏهن ڏسندو آهيان جو توهان هيڏانهن هوڏانهن پيا وڃو ته مار ڏيندو آهيان، پر ساڳئي وقت دياوان به آهيان، معافي به ڏيندو آهيان. تنهنڪري من ۾ منهنجو ڊپ ۽ ڀؤ رکو، من ۾ منهنجي عزت رکو، ادب رکو. مان توهان کي ڪيئن ملندس؟ ملندس ستگرن جي ست سنگت ۾. جيڪڏهن ستگرن سان توهان جو ڀاء سٺو هوندو ته مان توهان جي هردي ۾ اچي واسو ڪندس. جيڪڏهن توهان کي سڪ هوندي ته مون کي اکين سان پيا پسندا. جيڪڏهن توهان منهنجي لاء ڊپ هوندو ته مان توهان جو ٻيڙو پار ڪندس. منهنجي رهڻ جو آستان گرن جي هردي ڪوش ۾ اٿئو. پنهنجا حڪم ۽ نياپا ستگرن جي مک مان ٻڌائيندو آهيان. هري اوم شانتي شانتي شانتي.